التماس دعا برائے ظہور امام زمانہ۔ اللهم صل على محمد وآل محمد۔ اللهم کن لوليك الحجة بن الحسن، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل فرج حقهم بآل محمد۔ سارے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، کھلے روح دے نال بآواز بلند صلوات پڑھو۔ واہ واہ۔ واہ واہ۔ واہ واہ۔ واہ واہ۔ سارے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ پوری کائنات دے خالق مالک دا نام بآواز بلند چاوو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ کل ایمان ہتھ اچے کر کے اچا نعرۂ حیدری۔ سارے مل کے بآواز بلند صلوات پڑھو آل محمد دی ذات۔ کوئی لمبی مجلس نہیں، 5 یا 6 منٹ دی حاضری۔ سیداں دی غربت دا ہکو جملہ۔ سارے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ رڄ رنیاں سئیں نانکی نگری۔ جی بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ نوکر اللہ دے پاکا۔ جی بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ، نوکرا۔ میں بسم اللہ کراں۔ جی لکھ دفعہ آقا۔ میں لکھ دفعہ آقا۔ رڄ رنیاں سئیں نانکی نگری۔ ماں حسین دی راضی ہووے۔ میاں دے بندے، میں لکھ دفعہ آقا، نوکرا بابا، لکھ دفعہ۔ جی بسم اللہ، بسم اللہ، نوکرا، بسم اللہ، بسم اللہ۔ غازی کوں رات دھم پئی مہاما۔ جی، جی، بسم اللہ، جی، بسم اللہ، جی۔ غازی کوں رات دھم پئی مہاما۔ مکان قبول ہووے، بھیݨ قبول ہووے۔ جتنی ماتمی تے عزادار آئے ٻیٹھے آ، سیداں مظلوم دا ذاکر ہتھ ٻدھ کے تیری منت پیا کرینداں۔ مجلس حسین دے وچ کݙاہیں شرما کے نہ رنا کر۔ واہ واہ، واہ واہ، بھلا ہووی، بھلا ہووی۔ مجلس دے وچ شرما کے نہ رنا کر۔ معصوم فرمیندن، ساݙی مجلس وچ ایویں رنا کر جیویں شام غریباں ساݙے چوہٹھ پردہ دار رنے۔ بھلا ہووی، بھلا ہووی، ماں حسین دی راضی ہووی، ماں حسین دی راضی ہووی۔ منبر حسین دی قسم ہے، تیݙا اے رووݨ عام نہیں، تیݙے اے ہنجوں عام نہیں، تیݙے ہنجوں بڑے قیمتی ہن۔ تیݙے اے ہنجوں جھلݨ دی خاطر حسین دی ماں جنت وچوں رومال گھن آندی ہے۔ رومال دے وچ ہنجوں جمع کر کے ہݨ میں تیݙے کنے پچھداں، بقیع ول ویندی ہیں؟ منبر دی قسم ہے، نہ بقیع ویندی ہے، نہ بابے دے روضے تے ویندی ہے، نہ نجف ویندی ہے، سدھی کربلا لڳی آندی ہے۔ آ کے حسین دی ضریح تے جھݨ پوندی ہے، رو کے آہدی، حسین تیݙے زخماں دا علاج گھن آئی۔ یا حسین، ماں حسین دی راضی ہووی۔ جی بسم اللہ نوکراں۔ حسین تیݙے زخماں دا علاج گھن آئی آں، تیݙے زخماں نال، تیݙے ہنجواں نال حسین دے سارے زخم ٹھیک ہو ویندن۔ منبر حسین دی قسم ہے وطن آلیو، ݙو ایہو جے زخم ہوندن جیڑھے ٹھیک نہیں ہوندے۔ میݙی سیݨ ڳل اچ ٻاہیں پا کے آہدی، حسین، اے کیڑھے زخم ہن جیڑھے ٹھیک نہیں ہوندے؟ ماں دے ڳل اچ ٻاہیں پا کے رو کے آہدے، ہک اکبر دی برچھی دا زخم ہے، ٻیا بھیݨ دے برقعے دا، جیڑھی دیگر ویلے آہدی ہئی مار چھوڑ۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، ماں حسین دی راضی ہووی، ماں حسین دی راضی ہووی۔ میں لکھ دفعہ آکھاں نوکراں، وطن آلے ہݨے مجلس مک ویسی، اپݨے وسدے گھراں اچ ول ویسو، وسدے گھراں دے تاک لہیسو۔ منبر حسین دی قسم ہے، ماواں دھیاں ساری رات امام کوٹ اچ گزریسن، امام کوٹ اچ روندیاں رہسن۔ میݙی عالیہ سیݨ ماں دا ہتھ نپ کے ہر عزادار دے ٻاہوݨ آلی جا ݙکھیندی ہے۔ آہدی ہے، اتھاں فلاں ماتمی ٻیٹھا روندا، اتھاں فلاں عزادار ٻیٹھا روندا۔ وت ماں دے ڳل اچ ٻاہیں چا پیندی ہے۔ آہدی ہے، او تئیں جنت نہ ویساں جے تئیں۔ ماں حسین دی راضی ہووی۔ بھلا ہووی، بھلا ہووی، ماں حسین دی راضی ہووی۔ وطن دے سرداراں، توں جتنا روویں، تیݙے رونجے رونجے دریا بݨ ونڄن، حسین دے رووݨ دا حق ادا نہیں ہوندا۔ میݙا چوتھا امام فرمیندا، اتنا روویں، تیݙا ہنجو دریا بݨ ونڄن، میݙی بھیݨ دی ہک جھڑک دا مُل ہی نہیں۔ جیڑھی شام اچ آہدی ہئی، سجاد، او شمر کوں آکھ میکوں منہ تے نہ۔ بھائی، اساں نے لے کر چاہیے۔